السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت تاں ٹھیک ہن سارے دا؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز، ݙیہدے پئے سو میݙے پچھوں تہاکوں نظردا پیا ہوسی کہ اڄ گندم دی ساݙی تھریشر لڳݨی ہے۔ تے اساں آئے ودے ہیں کھوہ دے اتے، ماشاءاللہ ایں ٹائم بادل جیڑھے ہن او فل ماحول اچ ہن۔ ماشاءاللہ 6 ایکڑ اتھاں رقبہ ہے جیڑھا اوندی ساری گندم کٹھی تھئی پئی ہے۔ کجھ ہالی پئی ہے، تساں ݙیہدے پئے سو ڈھیر ٻہوں وݙا لڳا پیا ہے۔ پچھلے ولاگ اچ تہاکوں ݙکھائی ہاسے کیویں رہائے سے، پاݨی لائے سے تے سارا کجھ تہاݙے سامݨے ہے۔ سپرے دی نوعیت۔ سامݨے ݙیہدے پئے سو جیڑھی زمین خالی تھی ڳئی ہے نا، اوندے وچ جانور چردے ودن تے سامݨے تھریشر وی آئی کھڑی ہے۔ ݙیہدے پئے سو تہاکوں بندے نظردے پئے کہ بندے دا رستہ صاف ودے کرن۔ تے ہݨ کجھ ہی دیر تک آ ویسی اتھائیں، ول اتھائیں انشاءاللہ رات دا اتھائیں کٹھے ہوسوں اور اپݨے دوستیں کوں ݙکھیساں کہ کیویں تھریشر لڳدی ہے تے کیویں داݨا نکلدا۔ جیڑھے دوست گھر ٻہہ کے کھاندن انہیں کوں اے تاں پتہ لڳے کہ کتنا محنت لڳدی ہے۔ ݙیہدے پئے سو سامݨے علی حسن صاحب، آصف بھائی تے میݙے ݙوہیں پتر وی، علی رضا وی کھٹڑا چا کے اپݨا آ ڳئے سی۔ ہݨ نال اڄاں راڑا سڳائی کرن توں پہلے شے کھاندے ٻیٹھے وے یار۔ شے تاں کھاندے ٻیٹھے وے، شے دے داݨے ول کݙو ہے؟ تے پئے سی اپݨا گٹو تے جوڑیا ٻیٹھے ملک شاہ زین سے۔ بہروز ہو ڳیا کھڑے، انشاءاللہ کجھ ہی دیر تک کم سٹارٹ تھی ویسی۔ دوستو، ݙیہدے پئے سو تھریشر آ ڳئی ہے، ٹریکٹر وی ماشاءاللہ بس ہݨ کھڑے نے پئے تے کجھ ہی دیر بعد لڳ ویسی تھریشر۔ ݙکھینے ہیں اڳلا منظر کہ کیویں داݨا نکلدے۔ تھریشر آ ڳئی، اسیں تساں ݙیہدے پئے وے جیویں سوراݨی برادر تھریشر ہے سی۔ ہوا ایݙے دی اسیں لمے دی، جنوب والی سائیڈ دی، ایں وجہ کولوں تھریشر دا منہ ایݙو رکھسن۔ اے جو آ ڳئن سی۔ تھریشر لیندے پئن سی۔ اے صفائی کرݨا پئے جوان۔ پچھوں کوئی کچرا مچرا۔ تھریشر دے پیریں تلے مٹی سٹیندے پئن۔ مٹی شٹی سٹیندے پئن پیریں تلے کہ تھریشر اچی رہ ونڄے۔ استاد ہوݨی ٻہہ ڳئن۔ تیل سٹیسن گݙی اچ۔ جاہ صحیح کائنا سی، واپسی ہو کرݨے پئن۔ اس اپݨا تھڑا بݨائی کھڑن جتھوں تے ڳنڈھا لیسن جوان۔ ایں کھٹڑے تلے میں ݙو ڳنڈھے سٹو اچ، اے نہ ہووے کہ اتے والا وزن آوے۔ نہ، نہ، کیویں؟ جوان جی کھݙا مریندا پئے تو داݨے نکلسن۔ ترپال وچھیندا پئن سی داݨے کیتے۔ بسم اللہ پڑھدے پئن سی، جوان اتے پہنچ ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع تھی ڳئے کم ماشاءاللہ۔ اڄاں شروع کائنی تھئی تھریشر، انہیں ساکوں شے دے داݨے ݙیو۔ آکے بھائی، شے دے داݨے گھنݨ آیا ودے۔ اے توں گھن۔ چلو، کوئی ڳالھ نہیں۔ تے بوتل کیوں ٻیٹھا پینے بھئی توں؟ اچھا۔ اے ݙٹھے وے سی حال تھریشر پوری تھئی کائنی، شے دے داݨے والے پہلے آئے ٻیٹھے۔ تے سݨدے پئے وے ویڈیو، میرے کول ثبوت ہے، اگر میرے کہیں چوری تھئی۔ میرے تے پرچہ پہلے ایڈوانس کروا سٹو، ڈی جی خان کرو تے بھاویں نہ کرو پولیس۔ ماشاءاللہ بھائی۔ اے گٹو بھریج رہے ہیں۔ حالا تک تاں میں وݙی رات دا ݙاہواں حصہ ہی کائنی ہوتی آندی، حالے تک جتنی بڑی پئی ہے، ماشاءاللہ 200 مݨ تھی ویندی۔ انشاءاللہ ول وقفے وقفے نال بھراویں کوں ݙکھیندے رہسوں۔ تو ٹریکٹر والی سائیڈ تے ݙکھیساں، او سائیڈ ݙکھیساں، ٹریکٹر دی کیا پوزیشن ہے۔ ٹریکٹر والی دھواں نکلدا کھڑا ہے۔ گرمی محسوس کر سڳدے ہو، تو میں تہاکوں ݙکھاواں کہ ٹریکٹر دی پوزیشن کیا ہے۔ فی الحال پوزیشن اے ہے۔ اے سی جوان آیا ودے سی، تھریشر دے اُتے ݙکھائے۔ اے وݙے لا ول ݙیکھسن تے جیڑھلے اپݨے کم دے اساں ایاں کریندے ہاسے۔ بابا تھریشر توں آیا ودے؟ اچھا۔ ماشاءاللہ جی۔ اچھی ایوریج نکلدی پئی ہے اور داݨے وی اچھے تھیندے پئے۔ موسم تاں ول موسم ہے، موسم دی پوزیشن واسطے ݙکھیندے ہیں، موسم اے ہے۔ ماشاءاللہ سئیں، ٹریکٹر نواں گھدا سے، ٹریکٹر ڳیا ودا ٻاہروں کہ نہیں تے آ ڳئے واپس۔ داݨے لݙݨ سٹارٹ تھی ڳئے اُتے۔ ݙیکھو سو۔ چلے کھڑے اُتے تازہ لڳی ہے نا۔ نہیں آیا والا۔ روٹی کھاندے پئے سی۔ گلاس دو۔ شروع تھی ڳئے، کھانا کھا کے تے ماشاءاللہ۔ ہوں، ڈھیر سارا تھی ہے، ماشاءاللہ، ݙیکھو پئے پہاڑ بݨݨ شروع تھی ڳئے۔ ماشاءاللہ سئیں، پہاڑ نیڑے لڳ ڳئی، اے سائیڈ خالی تھی ڳئی ہے۔ اے بچ ڳئی ہے سئیں۔ علی رضا صاحب تے استاد فقیر صاحب ہوݨی ٻدھݨ تے ٻیٹھن اُتے۔ 50 گھٹو تھی چکے ایݙو والا۔ گوݙا ہوݨی ٻدھ تے بھائی چلو۔ بار بار اس طرح کیا ہے۔ ماشاءاللہ سئیں، فائنل تھی ڳئی ہے، داݨے دی ہر چیز۔ دوستو، رڑ تیار تھی ڳئی، اساں لݙ ڳئی تے میرا پتر چڑھا ٻیٹھے اُتے، اساں ٹریکٹر تے آ ڳئے ہیں تے پچھوں مال ریڈی ہے۔ چل بابا، میکوں پکڑ کے نہیں ݙے کاٹ وال۔ میکوں تو مونڈھے مونڈھے تے پکڑ کے۔ بسم اللہ پڑھ کے تے 2 روپے۔ ماشاءاللہ، اسیں اپݨی فصل گھن کے اپݨے گھر کول پہنچݨ والے ہیں۔ سامݨے ݙیہدے پئے سو گھر آ ڳئے اپݨا۔ بھرا میݙا نال ٻیٹھا ودے۔ اللہ دے حکم نال اللہ پاک خیر کرے، خیر خیریت نال گھر پہنچاوے سئیں۔ اور 0 میٹر گݙی ساݙی الغازی۔ ٹھیک ہے دوستو، گݙی وی گھر آ ڳئی، اے بی وی۔ اساں ماشاءاللہ نال گھر آ ڳئے ہیں، ٹرالی اندروں ٹپیندے ہیں، کوشش کریندے ہیں اندروں ٹپدی ہے، ٹھیک نہ ول ٻاہروں۔ سامݨے گراج دیاں لائٹاں، وی آئی پی اساں اپݨا گراج بݨایا ہے گݙی دا دوستو۔